السلام علیکم۔ اڄ تہاکوں ݙکھیندا پیاں میں تحصیل پروہ دے وچ ولی داد دا حلوہ۔ کافی 40 سال کول انہاں دا تجربہ ہے اور اے تہاکوں بݨیندا وی ݙکھیندے ہیں۔ اے انہاں دی برانچ ہے تحصیل پروہ تھاݨے دے سامݨے۔ اے حلوہ بݨیندے پئن۔ اے تہاکوں طریقہ کار ݙکھیندے پئے ہیں۔ ماشاءاللہ، ایندے واسطے کیا چاہیدا ہوندے؟ صاف ستھرا دودھ چاہیدا ہوندے، جیندے وچ پاݨی دی ملاوٹ نہ ہوئے۔ اور کافی عرصے کول انہاں دا تجربہ ہے اور 40 سال کول انہاں دی کافی پراݨی برانچ ہے پئی۔ الحمدللہ کافی اچھا کاروبار ہے پیا۔ اڄ میں آکھیا دوستاں نال اے شیئر کر گھناں۔ اور زیادہ طور انہاں دا حلوہ جیڑھا ہے ٻاہر ہی ویندے، کراچی تھی ڳیا، سعودیہ، دبئی، ٻاہر ملکاں چ وی ویندے اور ٻاہر اسلام آباد تھی ڳیا، کراچی زیادہ ویندے، اسلام آباد، ہر سائیڈ تے مطلب اے سارے لوگ ویندن، ٻاہر دا، ٻاہر ویندن، حلوہ گھن کے ویندن اے، یا علاقے والے وی مطلب اے علاقے چ وی ٻہوں چلدے ماشاءاللہ۔ اس ٹائم انہاں دے ݙو برانچاں ہن، جیندی ہک ویڈیوز میرے کول موجود ہے اس برانچ دی، اے کارخانے دی، جو کہ انہاں دا پہلے کارخانہ ہے، ٹھیک ہے۔ ہݨ تاں ماشاءاللہ ٻہوں وݙا کارخانہ ہے انہاں دا۔ پر جیڑھے بھراواں نی انہاں دا حلوہ ٹیسٹ کیتا، انہاں دا ضرور ٹرائی کریسن، ٻہوں ہی زبردست حلوہ اور معیاری ہے، ٹھیک ہے۔ کیا بات ہے یار۔ اور اے کافی ویڈیوز کافی عرصہ پہلے دی بݨی ہوئی ہے، جیڑھی میں بݨیندا ݙکھیندا پیا۔ حلوہ ݙیکھو انہاں دا، ٻہوں انٹرسٹ زبردست ہے، ضرور ٹرائی کریسو۔ اے ہے انہاں دی پراݨی برانچ۔ انہاں دی نویں برانچ دی وی میں تہاکوں انشاءاللہ نیکسٹ ویڈیوز ݙکھا ݙیساں۔ نیکسٹ ولاگ وچ میری ویڈیوز آ ویسی انہاں دی نئے برانچ دی۔ اچھا، باقی تاں کافی اتھاں برانچاں ہن پئے، لیکن اس برانچ دا اور انہاں دا حلوہ جیڑھا ہے کافی زبردست ہے۔ ٹرالے والا حلوہ استاد گھنݨ آئے۔ تہاکوں میں جیویں آکھے کہ کراچی ویندے، ٻہوں ٹرالے اتھاں آندن رکدن اور ٻاہر دے ڈبے وغیرہ جیڑھے گݙیاں ہن پئے، ذیالدین، ٻئے ٻہوں سارے ہن، او اتھاں آ کے ٻاہر حلوہ انہاں دا ٻہوں زیادہ ہی ویندے، پارسل زیادہ طور جیڑھا ہے انہاں دا پارسل ویندے اور علاقے وی ٻہوں چلدے، لیکن زیادہ تر ٻاہر دی زیادہ او ہے، پارسل دی زیادہ ڈیمانڈ ہوندی ہے انہاں دی۔ اور اے ویڈیوز تہاݙے واسطے میسج ہے، ویڈیو انجوائے کرو، حلوہ ݙیکھو، خود ٹرائی کرو ضرور، ہک بار ضرور چکر لاؤ، حلوہ کھاؤ۔ اچھا، جیویں تساں ڄاݨدے وے ہے، میݙا پیج ہے بابر مانک ولاگ، فیس بک پیج، اور یوٹیوب چینل ہے بابر وائی ٹی۔ پہلے وݙا بی لکھسو، بابر لکھ کے اوندے بعد ہک سپیس ݙیسو، وݙا وائی لکھسو، وت سپیس ݙیسو، ٹی لکھسو۔ بابر وائی ٹی دے ناں چینل ہے۔ یوٹیوب چینل دا ضرور وزٹ کریسو۔ ٻہوں انٹرسٹڈ ویڈیو ہوسی، زبردست ہوسی، تاکہ ساݙا آوݨ والا ولاگ تہاݙے تک ضرور پہنچے۔ اللہ حافظ۔